وانت تقول جانيك يا غناك يا رايت بعد جانيك يا غناك يا رايت تو بيرفا بيرفا تو بيرفا بيرفا تو جانيك يا غناك يا جانيك يا غناك جانے کیا گناہ کیا تیرا اعتبار کیا اس اجنبی شہر میں اکیلا اجنبی راستے میں اکیلا دور سے آواز آئی اجنبی شہر میں اکیلا اجنبی شہر میں اکیلا تو نہ جانے ہاں میرا سویرا تو نہ جانے ہاں میرا کان حال سویرا رفتا رفتا دھیمے دھیمے تو کہاں چلا رفتا رفتا دھیمے تو چلا کہاں